ناظرين وزيراعظم شهباز شريف چيو آهي ته پنجاب ۽ سنڌ جيان ڪي پي ڪي ۽ بلوچستان ۾ به پارٽنرشپ تحت بهتري آڻي سگهجي ٿي. وزيراعظم شهباز شريف ڪراچي ڪينٽ اسٽيشن جي اپگريڊيشن جو افتتاح ڪري ڇڏيو. تقريب ۾ وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه، سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ، سيد ناصر حسين شاهه ۽ ٻيون شخصيتون شريڪ آهن. تقريب کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو آهي ته ڪراچي روشنين جو شهر آهي، ريلوي واري کاتي ڪراچي ڪينٽ کي مهارت سان بحال ڪيو آهي، ان تي ريلوي کاتي جي وفاقي وزير ۽ سندس ٽيم کي مبارڪباد پيش ڪيان ٿو. ناظرين اسان اوهان کي هڪ ڀيرو ٻيهر هي بريڪنگ نيوز ڏئي رهيا آهيون ته وزيراعظم شهباز شريف پنجاب ۽ سنڌ جيان ڪي پي ڪي ۽ بلوچستان ۾ به پارٽنرشپ تحت بهتري آڻي سگهجي ٿي. وزيراعظم شهباز شريف ڪراچي ڪينٽ اسٽيشن جي اپگريڊيشن جو افتتاح ڪري ڇڏيو. تقريب ۾ وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه، سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ، سيد ناصر حسين شاهه ۽ ٻيون شخصيتون شريڪ آهن. تقريب کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو آهي ته ڪراچي روشنين جو شهر آهي، ريلوي واري کاتي ڪراچي ڪينٽ کي مهارت سان بحال ڪيو آهي، ان تي ريلوي کاتي جي وفاقي وزير ۽ سندس ٽيم کي مبارڪباد پيش ڪيان ٿو.